السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ واللہ، واللہ، جوڑ، ڈاڈ وش، ڈاڈ وش، ڈاڈ وش، ڈاڈ۔ شکر الحمدللہ، شما چطور ڈاڈ؟ شکر واجہ، تو چطور ڈاڈ؟ چطور سیٹ تو؟ الحمدللہ۔ ڈاڈ وش مولا، چطور ڈاڈ وش، برابر، زاب زرنگے۔ شکر خدا، شکر۔ سیٹ تو منا لوٹائیں تا بارے حال کا، ترا واجہ کاری ہستے؟ شکاری، ما ترا لوٹائیں تا بیا مارا سیدے بجن بدے۔ سیٹ سید جنگ من کار ہے، یہ واجہ چوئیں گپے نہ ماش تو بارے ترا چیا لوٹائیں تا؟ سید جنگ یہ من کار ہے واجہ۔ تو نی بگا چی چی لوٹے؟ ما سیٹ چوئیں بازیں چیزے نہ لوٹوں، ہمیں کلو کہ تو زانانی ہارج گرانے تو سیٹ ہما 10 میلیون تومن، او دو روگنو، بستہ لوبیا، او شکر، اگہ برنجکے تی دست بی 20 کیلو ایں، شر ایں۔ تو چارے تو وہ ہر چی ترا خدا داں، منا اعتراض دی تو منا اینچرا واجہ لوٹائیں تا، من پسر دوئیں چموں کایوں۔ حکو یہ و ساک بازاں۔ تو زان مارا رمگی سید جنے دے؟ ہن واجہ یا پسپی قیمت آتکا 10 میلیون تومنے۔ من ترا سئے گورانڈ جنون دیاں۔ ہنی من علی شان گون بیتگاں، یہ دپکاوری۔ خدائی دو دانہ پاچے من جتا۔ آ جہل پوہا۔ دو پاچے من جت داتا، دو گورانڈ۔ ہر یکی 20 20 کیلو ہیں۔ یا لمپی پسی قیمت ہنی 10 20 میلیون تومنے۔ واجہ یہ چی انت کہ من گوشتگ انگہ کم من۔ سیڑ من تہنا نہ، منا دگہ بڑزیرے گوانے۔ آہاں تو زانے یا چیزکے دل مانگیں، چیزکے لوٹی تو واجہ۔ شر مارا قبول نہیں، بلے مارا سید بجن بدے۔ آ گڈ سیڑ منی کاریں، سید جنگ منی کاریں، انشاءاللہ اللہ رضا بی بی من ترا دو سئے دان گورانڈ جنون دیاں۔ تئی ہیال شکاری 10 میلیون تو ساگ باز نہ؟ واجہ چو من آنی گرم بیٹا لوٹتا۔ گوئی من گو تر 15 میلیون تومن دے۔ بلے راہ کم کہ دیر نواشے، تاو پدا پہ من زحمت کشتا، تاو من قدیمی سیٹ 10 میلیون چی ہنگی ٹیم باتا واجہ۔ واجہ گڑا من کارت شیں 10 میلیون تومن بجن۔ بیا واجہ شی شمارا کارت لیک مارا بدے۔ بس بس۔ سیڑ ہمیشیں 10 میلیون تومن بجن ہمیشیں۔ واجہ تو 500 ہور کتی نا چطور آ؟ نا، نی بس گیشیں مکن، 10 بس دیگه۔ 10 تو چه بس سیڑ؟ آو، 10 بس۔ بس شر تو می دنیا نا بجن شر واجہ۔ شر۔ بلے من سید جنگا من نہ۔ ہاں۔ من سکیں شکاری ہوں واجہ، من تیر زمین نہ کپی انشاءاللہ۔ ہاں۔ ہاں۔ جتاں۔ کجا بیتگے بابا؟ ما لوگا واب بیتگاں۔ تو واب تو سوبگی نے، ما چانگ آتکے پہ عذابی بزگی، تو لوگا واب بیتگا، تئی کاراں۔ شہر سر کپتگاں۔ ما واب بیتگاں، انی کجا رہیں؟ ان رہنا شکاراں۔ آؤ۔ آؤ۔ با لاجے شاہ۔ ہاں، با۔ واجہ رے سید جنی۔ ہاں، سید جنی کہ رہنا۔ ما چیا دوش ترا ٹیلیفون کو کہ۔ چچو دے منا؟ ترا ما 500 ہزار دیاں۔ چچو روچا مودا؟ دو روچا 500؟ بابا، تو پکا گڑوا بڑا کنا پا۔ انا ترا چچو داتا دونو؟ منا میلیونی 500، میلیونی، منی 500۔ سیٹ کن۔ سیٹ شی یہ واجہ۔ چچو داتا؟ واجہ داتا۔ ترا کلام بجائے بچنے داوا۔ 10 داتا تو یہ 500 گوشی وا۔ بابا، بلے زن چطوری؟ ہاں۔ سیدان جنو قربانو۔ یار منی کے۔ بلے ہر چیز ہر 500 دی ہر کرائیں۔ نہ، نہ، دو منی ہشت تئی۔ منی چوک باز ترا۔ بیلی باز، منی میار نہ۔ دو منی ہشت تئی۔ اگن موتی ارا زیرو رو۔ نہ، دو، دو، دو۔ بس چار دو تئی کے بار۔ ہر منی کے دگہ میلیون ہرا بدے۔ ہرائے گڑا ہمچی میلیون دے، میلیون ہرائے نا۔ چو بہت لاڈ دو ہے تو۔ سیٹھ، شمارا کاری بی من لوگ ہمیشہ۔ نہ، انشاءاللہ بعد نیمہ۔ نہ، نہ، منا بگوشے، یہ منا بگوشے، ما وش کاریا کاروں۔ سیٹھ، شمارا نہ کاری بی، ہمدا بیائے منا دست جنے گڑا، اچانک ما دست رسان دوں۔ بس چاریں۔ ہمدا بیا۔ انشاءاللہ ما دو پاچن جنوں شمئے واسطہ۔ بلے ہر شما ہے نہ ساٹتا وا۔ ہر یہ زر نہ دا۔ تو ساٹ نہیں۔ ہر ہما گڑ چنن دیں۔ یہ پتو کئی نہیں سو بیل ہم دے۔ ابول ماشین کا ماشین پر یہ کن۔ دان پا این گڑا۔ تو پنج۔ یہ کم با۔ برابر ہے۔ تو پنج، ہاں، من کات کجا؟ دوربینو کجا تو چاروں سائیڈاں۔ سائیڈاں من چاروں دوربین کاری۔ من گوشت کارن تے۔ توڑا الکاپی ہتامی یہ ہر سرا داتی، یہ ہما منی ہتامی تو دوست ہر سرا داتا۔ چارگی منی ہر۔ ہر ماشا شوقی ہر یہ تئی۔ شکاری ظالمی۔ ما چیا ظالمی ہوں؟ سر ندم۔ کئے شمارا داداگیری منا گوشی میلیونی۔ دکتری منی گورا بیا ایشی سوچے۔ گڑ سیداں تاو جنائے۔ تو الافی کنائے نا۔ سیداں تاو جنائے، منو کوہاں لکھ دیں سیداں۔ ہر جاگہ تری یار گونے پدا میں یار بازگیں لاگریں۔ چچو باری جنائے۔ نہ، ہر بار کم ہے۔ ہر بار ہم کم ہے۔ ہر بار کم ہے۔ کم ہے، یہ چی ہے، یہ ہے چی ہے؟ روی ہا سیل ہے، روی سک سیل ہے۔ ہاں۔ نہ، ہر شوقی ہر دانے نہ چالی نہ کوئے، چی دانے ہر بار۔ تو چچو سید لاب کتا شان گوما۔ سید ما، من گوشت دو سید آن گراونڈ جنون دیاں۔ دو سید گراونڈ جنون۔ ہاں، دو سید گراونڈ جنون۔ کمو زار گپتے بہت۔ اڑے ندیاں زار، چی ندیاں؟ سیٹ بدیے زار۔ اڑے زانو چی نہیں بسر وای۔ چمپل مارا گپتا، لوگ راشن مارا گپتا، چی ہے نا؟ نہ، راشن من گپت، گڑا خدا چر دے ساو کی اڑ مگن۔ چی راشن داتا چی؟ من شے کارٹون نے لوبیا داتا، کارٹون نے روگوڈا داتا، کارٹون نے تن مائی داتا، یا کارٹون نے ہیل داتا۔ شان نیما بیار لوگا نیما کون چون آیا۔ اڑے تئی یہ چوک ورا منی ماورا ماسکرائی کن۔ تو کوئے لاپی کرے تو چه بریش 2 میلیون چیزان ناما نگرے۔ 2 میلیون 500 تئی گیں بابا۔ انہ مارا لوبیا نیم بدے یا برنج بدے، تو لوبیا تر دے یا روگنی بس، بس۔ بس۔ اصل چیزی تفنگ ہے نا۔ تو واجہ مام کریم، یا سالی ما برزادوں توجان کورا۔ ہاں۔ توجان کورا برزادوں دپی من و دپی پلنگ۔ ہاں۔ منا گونے ڈبل ٹو ٹو توپنگ من چتو۔ ہاں۔ ہدارکی من جت چو میس پیر کو۔ اڑے۔ یا خدا مہربان، پلنگ گوار کو چو گرگیں۔ ہاں۔ ندریشگیں پلنگ۔ نی پلنگ دارے۔ چاروں کلام آگے یہ پلنگ گوار کو من وا۔ ہدارکی پلنگ گوما میل بی۔ گیب من پلنگ لٹکا جات پمی تلارا سرین پروشت۔ ہاو۔ آ ٹیم بی من جوان تو۔ بلے، جوانی دور۔ سیدی منی بڈیں۔ ہاں۔ پلنگا باری سید بی من ایدا۔ ہاں۔ گیب پلنگ من لٹکا شاپ پمی تلارا سرینا دو کپا بی من زیر سیدا۔ ہاں۔ کلام ات گوں پلنگی بگیری۔ من وتی جوانی ء چوشی نے بیتگاں۔ بلے۔ آ من، ما مرابع شکاری ہوں۔ بلے۔ معروفین، معروفین مرابع شکاری۔ ما آو باز اتفاق میں سرا کپتے کوہ ڈوکا۔ انچو نہیں باڈری تے یالا۔ بلے واجہ انچ، واجہ، یہ مزنی شکاری۔ ہاں۔ چہ یارندی یا تیری جا دو سید کا۔ یہ مزنین پلنگ لٹ گئے۔ بجنی یہ تلارا، بجنی آ تلارا۔ دسرین کار بی۔ دسرین کاری، ای برابرین مربع شکاری گوشن ایشی، ایشی شما انگا ندیتا، تو باندا شمارا سیدی گری جنت کاری گو شما منتی۔ کسہ ایش کتگ، ہاں۔ ما انگا گوشو شما کم داتا واجہ۔ ہاں۔ 10 میلیون نہ، یہ 100 میلیون قرضی واجہ۔ 20 میلیون ما داتا اڑے۔ او، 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 چک مکاں بلا، او۔ ہاں، ہاں۔ او راشے بلے 100 میلیون قرضی۔ ہاں۔ یہ پلانگ پروشی۔ یہ ہاں۔ ہاں نا، ایشی اصلا مراد بخش شکاری ہر جا نامہ ای گر بس۔ اے واجہ مراد بخش۔ جان۔ تئی تعریف من سک اشکتا۔ یہ چند وہدے من تی دنبا بیتگوں۔ من شی جستگ، آئی جستگ، شی جستگ، آئی جستگ، تو سید جنی۔ ہاں، سید جنگا، منم بگوش۔ باند تو باند سید مارا جن دے، ما چند وہدے تی دنبا بیتگوں۔ یکی نہ، اوڑے من دو جنو یا سید، نے۔ تو یکی جن اور ہم یکی نہ، من دو جنو یا سیدی چیے؟ نہ تو دو جن اگہ شرطریں۔ یہ چند وہدے ما، چند ماہ بی، چند سال بی، نہ، ما وعدہ کتو گوش ما، من دو سید شمار جنون دیوں، یکی ہمدا پچے بورے۔ او یکی برے گو میتگا۔ یکی چو ہا، اچھا، یکی برے گو پچوکاں۔ یکی پچوکاں میش میں داستان چارن چو۔ ہاں نا، ما چند وہدے تے اپنے واہگ بیتے ہوں، من ترا بگندوں۔ مہربانی واجہ، مہربانی۔ ما مراد بخش شکاری ہوں، پاکی مردم من رند آیاں کہ۔ پاکی مردم۔ ہاں، شیش منا سید جن، شیش منا سید جن دے۔ نی ہمشی پزور من نوبت تو بیتوں، چند نوبت تو، چند رندا پدا نوبت گواستا، نوکی نوبت من رستا۔ ما ہاں نا، ما ہنچی شکاری ہوں۔ تو واجہ حسین یا سالی منا یہ باپتان ہوتان بو۔ ہاں۔ بگابندا۔ من آتکوں یا مال توکا کپتوں سید تاں بلے، یعنی کم، اللہ پاک کم گیشی معاف بکن۔ بیتاں 100 ہوردی دانا۔ 100 ہوردی۔ ہاو۔ ہاں۔ ہاو۔ ہاو۔ ماشاءاللہ۔ شان توکا یا پاچنی مانا۔ من چی بگوشم؟ اینچکیں پاچے منا گونے یا تپنگی پنچ تیری ساتمی۔ ساتمی۔ ہاو۔ ہاں۔ ساتمی پنچ تیری منا گونے۔ من دگہ پارا ادا ودا سیدا منا ڈوگ ندا۔ ہاں۔ بیگا ٹیم پہ سیدا منا ڈوگ ندا، ادا ودا، ادا ودا۔ یا پاچنی گونے بلاہیں لوٹیں چدا تک چود بی۔ ہاں۔ من دل مانگو پاچنا بجنو۔ چو سید دگہ بازینی گونے۔ ہاں۔ ہاں۔ کپت۔ ما گپت، دگہ سئے نفر واجہ منی ہمراہیں۔ بڈزیر من سئے نفر گونے۔ ما ہر چی کو کاشین دیمے قبلہ کنے کہ منی ہلار کنو۔ ہاں۔ ایشی سر تاب دیگ نبی۔ سر تاب۔ ہاو۔ بلاہیا، بلاہیا۔ سری تاب دیگ نبی، ما چاریں نفران جیا زورت۔ دیم رو درات کا ما ہلار کو۔ ہاں۔ چاروں حرام بیت۔ ہاو، تیرا کاری لگتا۔ ما ہلار کو وجہ سوڈ گوڈیں کتو۔ ہاں۔ ما چاریں نفران ہرچے کو بڈا کنگ نبی۔ چار نفر ہاں۔ بڈا کنگ نبی۔ نبی، نبی واجہ نبی بڈا بلائیں سیدیا۔ ہاں۔ یکیں کانٹی ہیں، اینچکا پروشتگا گارا۔ ایشی ترا باور کن، ما سرا ایر کو، ما دو نفر ہمشی کانٹان چیرا رد بیتگیں۔ کانٹان چیرا؟ ہاو۔ بلائے بیت۔ ہول بیتگیں شی کانٹ گرا۔ ہاں، نا۔ بلایا۔ ہاں۔ بلائیں پاچینی، ماشاءاللہ۔ ہاو۔ من گوشاں مراد بخش شکاری۔ ما رنگ رنگی چیز۔ تعریف اش کتا۔ ہاو، ما۔ تعریف ما اش کتا۔ ہاو۔ ما اتکیں پانک تا۔ اللہ پاک شما را سلامت کن۔ شما منی برات ہے۔ تعریف ہم باندا باریں تے سیدا۔ باندا انشاءاللہ شما من گندے گڑا۔ بلے۔ شما باندا تو زانے کہ مراد بخش شکاری کئیں۔ کئیں۔ چونی مردی۔ ہاں۔ باندا شما گندے انشاءاللہ۔ باندا تو زانے۔ ہاں۔ مثلا ما کشیں متوسی نے، ما سید جنون کاروں، اگہ من دو سید پار وروں، منا کوہا لگ دیگی گیں۔ ہاں۔ ہاں، نا کم برے کہ زانہ گورانڈ کایاں، خدای ہمیش۔ دے گورانڈ بیا دیر ما برے نا۔ بلے بابا شما رندا وارت نہ کنے۔ نہ برے۔ ہاں۔ یہ ما ہم باز کو۔ ما ورے۔ باز ما تارت نہ کنے۔ دے تے منو۔ ما ورے، ما سید نہ۔ شکاری نی برے شکارا۔ ہاو رہے، ہمیں آپی من وروں صوبانے ور رہے شکارا۔ ہاں نی برے زیر وتی تفنگا۔ مرادا۔ رئے سید مہدی جنے کوئیں۔ ہاں، برے۔ مس دوشگی نے لوبیا ورگائیں تو سیدی نہ جنے کمبا۔ دوشگی نے لوبیا، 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 برے مستاوی۔ آبداری کجا؟ آبداری زیر کن، برے۔ چور ہے، چور ہے، چور ہے۔ آبداری ہیں۔ چوشر ہے، چو، چو۔ چو؟ آو، پرشیا بردا آ درپگا لک دے۔ آو، بریں۔ سید گیشتا ہمین گرا۔ انشاءاللہ مرچی ما، یعنی مرچی ٹھیک دا۔ نہ رو گڑا۔ شکاری ہاں، اے شکاری سیدی۔ ہاں، اے برزا۔ یہ اڑا پسی تا ہاں گنوا کا بابا۔ پسا جنے۔ پس جنے؟ ما پس جنو، ما عمرا ہوتی کا پاس نہ جتا، ما پس جنو۔ آؤ نا۔ وہ تا ہاں گنوا کا بچہ پا۔ تو ڈول بچیو پاک شہر را۔ یہ منی پنچ تیر ہے کہ تو ماشاءاللہ داور کا سایدان۔ یہ وہ ضعیف سرا ما جتا ہو۔ آؤ۔ ضعیف سرا جا ماش ما جا۔ ضعیف سرا۔ نی تا یہ میلیون بگے۔ ضعیف میلیون داتگا بات بات دے۔ اڑے شکاری پیداک انت، چیزے گوئن نہیں مردم۔ واہ، اڑے شکاری، واہ۔ شکاریگاں اڑے جتا۔ شکاریگاں جتا، اڑے ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ برو شما، ڈاڈے واشے۔ گاڈی جتی بری گورانڈ اڑے شکاری کو شما۔ شیا وہ دران جتی وہ دیر ادا ایر کنے، ڈوک سر ایر کنے۔ بعد من ترا پوستا بیار کو، میں کون درد کنانا۔ آپی دیتی۔ آپی، یعنی چای، چای۔ واجہ، ما شما سیدات می زران دے۔ زران لوٹے بڑے آپ ور زران بے۔ آپ شکاریاں بدیے شما، شما نیک باتاں ہچ۔ حیالا نہ، نہ۔ شہر رو ما، واجہ۔ واجہ ما جا ڈوکی۔ لانگ بی۔ تو جا ڈوکی لانگ بی۔ لانگ بی پت شکاریا جا۔ ہلار کو۔ ما جتا نی زر بی۔ تیرا نہ لگی اچھا۔ بلے نا تیرا رندا لگے نا۔ اول ڈوکا لگے رندا۔ اول ڈوکا لگے۔ پدا یہ اچھے شکاری ہے، بی تیرا جا سائداں۔ ہاں، ہاں، وہ منی تیر زمین نہ کپی، انشاءاللہ منی تیر زمین نہ کپی، انشاءاللہ اللہ حکم مانا۔ کجی لگی گڑا؟ بالکل پہناتاں من جت، پاش بگل اون جا۔ دل گپتا گوں سیدہ۔ دل گپتا۔ ہاو، دل گپتا گوں۔ درجا ہمودکا۔ پازوریں گورانڈی۔ گورانڈی، ہاں؟ ہاں، گورانڈی، گورانڈی۔ نی مورے میں زران دے۔ بابا زر داتگاں سیٹا۔ واجہ زر ما داتگاں یا برے؟ او ما نہ زر داتگاں بابا، مردماں وتی زر ہمودا یا جاگہ من کاٹا جتگاں۔ منی کر بگشت زر رے دات نہ ما زر رے زر منی سر آیاں بابا، پسائی دی واجہ من زر نہ گپتگ تاں، بلے خدا زان کہ من درند کلوکے کنگلاں سید ارزشی چو نہیں تو واجہ ہے۔ سید چیے؟ ہمیشہ واجہ من سو بیشتگون شاسر سید واجہ ما آرت۔ بلے کجام سید؟ 12 دانگ تاں۔ 12 دانگ تاں۔ مستری گچینی ہمشہ من جا۔ آو، گچینی ہمشہ مش میں واسطہ جا۔ سید یا نہ پازور ہیں۔ وار وار شکاری۔ آو، ورگا برے کہ ماشاءاللہ سید یا نہ نام دا چشیں شوقین سید۔ مردم چی بوشی؟ اڑے یہ پس یہ وا۔ اڑے یہ چی گپاں تشکنے یہ سید یہ۔ نو مردم شما چارے یہ و پس سیدی و نا۔ یہ پستام کن گئے۔ یہ سیدی، سیدی شکاری ہے۔ بابا سیدی گوشتی چا ماشاءاللہ سیاسی۔ اوڑے من واللہ کی اگا سیدی یہ و پسی ہے۔ اوڑے سیدی مردم شما را چون شر من چی بوشم؟ اوڑے یہ پسی گوشت بابا، یہ پسی شما چارے۔ ہر کس کوری پیش تئی قرار گورانڈ بیتا۔ ما می زر زوال کتا اوڑے۔ پسی۔ سیدی۔ یہ گوشت۔ یہ گوشت سیدی و نہ۔ پسی برابر ما سیدی یہ شو وارتی شما چونے۔ اڑے تئی قرار گورانڈے بیتا سیدے۔ اڑے سیدی شما۔ پسی گیشی سیدی کے، ہاں، ما چک نزانے زانے۔ بابا سید گوشت نہیں، اڑے سیاہ سیاہ سید ہے۔ یہ تو پان توار بیتا گو ما سیدی جتا تا پوز۔ ما، تو منی ہم رکتے کہ ما سیدی نہ، سیدی نہ۔ بل تا پوز کو تو اور نہ۔ واجہ واشو۔ بلے ہمودا جتی آرتی۔ پوز کتگ آرتگی۔ سیدی نہ۔ یہ پسی۔ شمارا منا تومات چنگی گے۔ واجہ مام کریم۔ ہاں۔ ما آ پیمی مردمی نہ ہوں، یہ سیدی گورانڈی منی وتی دستان جتا اش چا شیں۔ چار بابا، یہ ماشاءاللہ، سیدی، شیں چا۔ یہ کجا ہاں۔ سیدی، یہ پسی شیں شما چارے۔ شما را منا وتا۔ شما وا چارتی یہ پسی نہ سیدی۔ بچا سیٹ۔ شما را منا بوتام جنگی کہ من رو تی راہ تو پانکو زیروں نہ، تو نہیں سواری کا بار۔ من نہ وروں۔ یہ بلے پسی شما وات بچارے شما کلا۔ بورے باڈ زیرا شما پادای ما ورے۔ پادای۔ قرار گورانڈے بیتا۔ من نہ وروں، من بیزاریں واجہ۔ من سید جنو کاروں دیانے۔ من نہ وروں۔ من نہ وروں۔ تو بیا لوکمے شما منا بنام کو دای کی من مرابع شکاریاں۔ شما تو شکاری ہے، یہ پسی شے چارتی شما بلے زن چطور پسی ہے، بلے پاس منی وتی پیرکے بیتا۔ من جتا۔ تئی پیرکے بیتا۔ ما ترا 20 میلیون تومن داتا۔ 10 میلیون تیرا ہرجی ہیں داتا، 10 لوگا ہرجی، 20 میلیون ما ترا داتا۔ منی وتی پیرکے بیتا، من جتا، جتا۔ سیدا ڈیگ ندا، من چطور بکنم؟ من مجبور تو میں پسا بجنو کلام ای دیانا۔ پادا بیای وتا ما کجا بیای نلوٹ بیای ورا۔ واجہ ما شدا مرگ، ما ماور، ما صوبگین تو مارا برتا کوہاں شکار، ما شدیگیں ما وریں۔ ما ورے اگہ منی خبر گرے، ما ورے برائنو۔ اینو واجہ ما شدیگ ما نیاں۔ او تا برا شما رو ما وروں گو زن چی چیه؟ ما وروں گو۔ دارا فائدہ نہیں ما وروں گو بابا۔ دارا فائدہ نہیں بیا وریں۔ بلے شہری پسی ما جتا سیٹ بازوری۔ ہاں، بلتی قرار گورانڈے بیتا۔